سیدنا ابوبکر صدیق فرمیندن، کنا قعودا حول رسول اللہ، اساں نبی سئیں دے ٻاہروں ٻیٹھے ہاسے تے میلاد آلا نبی ادھ اچ ٻیٹھا۔ منظر کیسا ہوسی؟ ابوبکر صدیق فرمیندن، اذ قام رسول اللہ۔ بھئی ذرا توجہ فرمیسو، تہاݙا وقت جیڑھا ہی گزرسی، میں قرآن دیاں آیتاں یا حدیثاں پڑھساں تے ذکر تاں مدینے آلے نبی دا ہے۔ ابوبکر صدیق فرمیندن، اچانک حضور علیہ السلام اوں مجمع چوں اٹھن، نبی پاک علیہ السلام تشریف گھن ڳئے۔ کون پچھے؟ ادب احترام دی وجہ توں جو کملی والیا کیڑھے پاسے تہاݙا میݙا نبی تشریف گھن ڳئے۔ ابوبکر صدیق آہدے، اساں انتظار فرمایا، آکھو شام تک مدینے والا نبی نہ آیا۔ ݙوجھا ݙینہہ آیا، سید المرسلین نہیں آئے۔ تیسرا ݙینہہ آیا، اڄ تیسرا دن ہے، دھاڑ دھاڑ ہے، چیخ و پکار ہے۔ آکھو ہر صحابی کوں میرے نبی دی انتظار ہے۔ ابوبکر صدیق فرمیندن، میں چند نبی دے غلاماں کوں نال لایا، میں ڳولݨ واسطے مدینے توں ٻاہروں آیا۔ سید المرسلین کوں تلاش کرݨ واسطے آیا۔ ہک عاشق قلم چایا، اوں عجیب فرمایا۔ آہدے کراں کیویں دل توں وسارا محمد، نہیں چلدا تیں بن گزارا محمد، نہیں چلدا تیں بن گزارا۔ صدیق اکبر فرمیندن، نبی پاک کوں تلاش کرݨ واسطے میں ٻاہروں آیا، میں نظر کیتی، ہک ٻکریاں دا چرواہا، ٻکریاں دا چھیڑو ہائی او یہودی، او ٻکریاں کھڑا چریندے تے اکھیں چوں نیر کھڑا وہیندے۔ میں ݙٹھا ٻکریاں چراوے، اکھیں چوں نیر وہاوے، رووے۔ میں آکھیا، او چھیڑوا، منت لا، ساݙے غمخوار نوں ݙٹھا ہووی، کجھ پتہ ݙسا۔ او چھیڑو آکھݨ لڳا، توں جا، اپݨا کم کر، میکوں رووݨ ݙے۔ میں آکھیا، یارا، روندا کیوں ہیں؟ او آکھݨ لڳا، میں کلھا نی روندا، ذرا غور نال ویکھ، میرا سارا ایوڑ پیا روندا۔ توجہ کر کے ویکھ، ساریاں ٻکریاں پیاں روندین۔ ابوبکر آہدن، واللہ میں نظر فرمائی، ٻکریاں قطار بݨائی ہوئی ہے، ٻکریاں چڳݨ چرݨ چھوڑی کھڑین، اکھیں دا رشتہ پہاڑ دی غار نال جوڑی کھڑین۔ ٻکریاں ویکھن تے روون۔ میں آکھیا، آجڑی، ݙس تے سہی کیوں رونا ہیں؟ او آکھݨ لڳا، پچھݨ والیا، اڄ تن دن ہو ڳن، اس غار دے وچوں رووݨ دی آواز آندی ہے۔ چل ویکھ، کوئی گردن جھکائی پئے، سیس نوائی پئے، سر سجدے چ پائی پئے، رو رو کے غار پسائی پئے، ہکو جملہ پیا لیندے، رب اغفر لأمتی، اللہ میری امت دی بخشش فرما۔ مولا میری امت دی بخشش فرما۔ تے او آجڑی آکھݨ لڳا، یارا، لڳدا ہے کوئی امت دا غمخوار ہے، امت دا وفادار ہے، امت نال بڑا پیار ہے۔ رو رو کے ݙاڑھی پسائی پئے، آکھو سجدے دے وچ رووݨ والا امت بخشوائی۔ قاری صاحب، جݙݨ ابوبکر صدیق ڳل سݨی، چیخ نکلی، رو کے فرمایا، جوانا، ساݙا غمخوار، ساݙا سردار ایہو ہے۔ صدیق اکبر آکھیا، توں نئیں ڄاݨدا، اے جیڑھا غار اچ رو رہیا ہے، اے سید المرسلین ہے، خاتم النبیین ہے۔ ایہو رووݨ والا رحمت للعالمین ہے۔ سݨو، ابوبکر صدیق فرمایا، او چھیڑوا، منت لا، ذرا چل سانوں دیدار کروا۔ او چھیڑو اڳے اڳے، میرے نبی دے غلام پچھے پچھے۔ ابوبکر آہدے، تیسرا دن میں غار دے دروازے چ آیا، بوہے چ آیا، میں نظر فرمائی ہے، میری نظر مدینے والے نبی تے پئی۔ عاشق قلم چائی، روئے نبی سے آ نہ سکے ہم، راحت ہی کچھ ایسی تھی، یاد رہی نہ جنت مجھ کو، جنت ہی کچھ ایسی تھی۔ اور تکتے رہے یوسف جیسے بھی، حشر میں ان کے چہرے کو، جب پوچھا تو کہنے لگے وہ صورت ہی کچھ ایسی تھی۔ قبر میں پہنچے جب حاکم تو ہنس کے نکیروں نے دیکھا، کیوں نہ فرشتے پیار سے ملتے، نسبت ہی کچھ ایسی تھی۔ کیوں نہ فرشتے پیار سے ملتے، نسبت ہی کچھ ایسی۔ ابوبکر صدیق آئے، سید المرسلین دے قدمیں گر ڳئے، کملی والیا، واپس مدینے چلو۔ آقا، تہاݙے غلام بڑے پریشان ہن۔ سوہݨیا، مدینہ وساؤ، ساݙے نال تشریف لے کے چلو۔ میرے نبی فرمایا، صحابہ، واپس چلے جاؤ، اس ویلے تک میں واپس آوݨا نہیں، جدوں تک ساری امت میں محمد بخشاوݨی نہیں۔ میرے نبی فرمایا، میں امت بخشوا کے آساں، امت دی مغفرت۔ دوستو، کتنے خوش نصیب ہو۔ تہاݙے میرے نبی فرمایا، انا حظکم من الانبیاء۔ فرمایا، جتنے نبی آئن، سارے چوں میں محمد تہاݙے حصے چ آ۔ میرے نبی فرمایا، لوگو، کسی امت دے حصے چ آدم صفی اللہ آیا، کئیاں دے حصے چ نوح نجی اللہ آیا، کسی امت دے حصے چ ابراہیم خلیل اللہ آیا، کئیاں دے حصے چ عیسیٰ روح اللہ آیا۔ لکھ مبارک ہووی، اساں گناہگاراں دے حصے چ محمد الرسول اللہ آیا۔